السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ایں ویڈیو سعودی عرب دیاں کجھ خبراں سݨ شیئر کرݨ آواں۔ پہلی خبر انہیں بھراویں کیتے وے جیڑھے مکہ مکرمہ اچ راہندے ون۔ مکہ مکرمہ بلدیہ دے ترجمان ݙسائے، پبلک مقامات دے اتے یا فٹ پاتھ دے اتے یا کہیں پارک دے اندر کبوتریں کوں داݨا سٹݨ قانون دی خلاف ورزی اے، ایندے تے جرمانہ 1000 ریال تھیسی۔ کوئی وی افراد پبلک مقامات دے اتے کبوتریں کوں داݨا سٹیندے ہوئے پکڑیا ویسی تاں اوکوں 1000 ریال جرمانہ تھیسی، تے ݙوجھی دفعہ اے بندہ پکڑیسی تاں اوکوں 2000 ریال جرمانہ تھیسی۔ ایں جرمانے دی وجہ اے ہے، جیڑھی جاہ دے اتے کبوتریں کوں داݨے سٹیندے ہو، اتھاں ولا گندگی پھیلدی ہے، جیندی وجہ نے اوں جاہ دا ماحول چنڳا نہیں لڳدا۔ ٻی خبر سعودی وزارت داخلہ نے وے۔ سعودی وزارت داخلہ ݙسائے، کل ٻدھ آلے ݙیہاڑے مکہ مکرمہ ریجن اچ ہک بنگالی شہری کوں سزا موت ݙتی سے عدالت دے حکم دے اتے۔ اے بنگالی شہری ترائے قتل کیتی ودا غیر ملکیں دے، ݙو ایندے ہم وطن ہن، ہک عورت ہئی، ہک مرد ہا تے تریجھا انڈونیشیا دا ہا۔ انہیں کوں چھریں دے تے قینچی دے وار کر تے ایں مار ݙتا تے موقع توں فرار تھی ڳیا۔ پولیس ولا ایکوں پکڑ تے عدالت اچ پیش کیتا، جتھاں ایندے تے جرم ثابت تھی ڳیا۔ عدالت توں ایکوں سزا موت دی سزا تھئی ہئی، جیندے اتے کل مکہ مکرمہ اچ عمل کر ݙتا ڳئے۔ انہیں چراہیں دا جھڳڑا پیسے دی وجہ نے تھیا۔ ٻی خبر، پچھلے 6 مہینے دے دوران سعودی عرب اچ 1 کروڑ 40 لکھ سیاح آئن دوریں دے اتے، جیں ایں سیاحت دے دوران 87 بلین ریال خرچ کیتے ون سعودی عرب اچ۔ 2022 اچ جتنا پہلے 6 مہینے دے دوران سیاح آئے ہن سعودی عرب اچ، 2023 اچ اوندے مقابلے وچ 347% اضافہ تھئے سیاحیں دا سعودی عرب اچ آوݨ دا۔ ٹوٹل پچھلے 6 مہینے دے دوران 1 کروڑ 40 لکھ سیاح آئن سعودی عرب ٹرݨ پھرݨ کیتے۔ ٻی خبر ریاض کولوں ہے۔ ریاض اچ ݙو پاکستانی پکڑیے نے، جیندے کولوں 5.5 کلوگرام منشیات برآمد تھئی اے۔ اے ݙوہیے پاکستانی منشیات وچیندے ہن۔ انہیں ݙونہائیں دے خلاف ابتدائی قانونی کارروائی مکمل کرݨ دے بعد متعلقہ ادارے دے حوالے کر ݙتے نے۔ ایویں کل وی ہک نیوز اچ میں ݙسائے جو پاکستانی پکڑے وین منشیات ویچݨ آلے۔ سعودی عرب اچ منشیات دے حوالے نال کافی چیکنگ ہے، اپݨا دھیان کیتا کرو، جیبیں دے اندر بیڑا وغیرہ ہی نہ رکھیا کرو، تے کہیں اینجھے بندے دے کٹھے گاݙی تے نہ ٻیٹھے جیڑھا سوݙا ڄاݨݨ آلا ہی نہ ہووے۔ اگر ڄاݨݨ آلا ہی ہووے تے تھوڑا ٻہوں شک ہے ٻیلی اے نشہ استعمال کریندا ہے، تاں اوندے کٹھے ہی نہ چڑھیا کرو گاݙی تے، تے نہ ایہو جئیں بندیاں دی جاہ تے ڳئے کرو۔ اگر چھاپا لڳا پکڑے ڳئے تاں تسیں کٹھے ہوسو۔ جیڑھی شے اونے اوں ٹائم برآمد تھیسی، تساں اوندے برابر دے شریک ہوسو جرم دے۔ اپݨا دھیان کیتا کرو۔ ٹھیک ہے سنگت، اے سعودی عرب دیاں تھوڑیاں ٻہوں خبراں ہن جیڑھیاں تساں نال شیئر کیتے وی۔ اے ویڈیو پسند آوے تاں ایکوں لائک we کرائے تے ٻنہیں بھراواں نال شیئر وی کرائے۔ اللہ حافظ۔